ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا وشملے پروڈکشن۔ ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير ألف شهر، تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر۔ امروز شاه شاهان مهمان شد القدر۔ امروز شاه شاهان مهمان شده است ما را، جبریل با ملائک، جبریل با ملائک دربان شده است ما را، جبریل با ملائک دربان شده است ما را۔ بزرگان محترم، منی عزیزیں براتاں، بزرگاں، واجہاں، چکاں، اولاداں اور منی قابل احترامیں مات و گہاراں، مروچی حسب معمول ما شما پدا اللہ ءِ فضل و کرم ءَ چہ مارا موقع نصیب بیتا کہ ما شما پدا خدائے لوگا رمضان المقدس ءِ ہما شپ ءَ جمع بیتگیں کہ قرآن مقدس نازل بیتا۔ عزیز محترم، یکے آ روچ ات کہ ہر کسی چم آسمان ءَ سکتاں کہ آ ہلال رمضان ءِ۔ مخلوق جان شودگیں، گدانی مٹ کنگیں، کجا رویتا؟ ارے سرپد نئے، مرچی رمضان ءِ نوک اعلان بیتا، مرچی ما مسیت ءَ رویں۔ اللہ ءِ رحمت وتی بندہاں کشان کنگیں، وتی لوگ ءَ آرگ ءَ۔ مسیتانی توک ءَ رونق، مسیتانی توک ءَ تلاوت قرآن، مسلمانانی چہریانی سرا نورانی چمک، رمضان المبارک ءِ خوشی ءَ۔ اور مروچی یک ہم ہنچیں روچے اتکا کہ مردمانی چہرہ پژمردیاں کہ اے مہمان عزیز باقی دو سئے روچا مئے ہمراہیں۔ نی آ رونق مسیتانی توکا پشت نہ کپی۔ آ قرآن پاک ءِ تلاوت ءِ آ زور و شور پشت نہ کپی۔ آ روزہ دارانی چہرہ ءِ سرا نورانیت آ پشت نہ کپنتیں۔ اور باز ہنچیں خدائے بندہ کہ پیسرا مسیتانی توکا رمضان ءِ وجہ ءَ چی اتکگاں، ممکن ہے کہ پدا دوبارہ مسیتا مہ آینتیں۔ عزیز محترم، رمضان مئے واسطہ چونیں ماہے، رمضان مئے واسطہ چونیں رفیقے بیتا، چونیں مونسے بیتا، چونیں غمخوارے بیتا۔ عزیز محترم، اے ماہ ادب ءِ ماہ بیتا، اے ماہ محبت ءِ ماہ بیتا، اے ماہ یک دگرے ءِ گوما ہمدردی اور غمخواری ءِ ماہ بیتا۔ اور اے ماہ ءِ توکا اللہ تبارک و تعالی ءَ امید مارا ہمیشیں وتی رب کریم ءَ چے کہ مئے گناہ معاف کتا اور مارا پاک و صاف کتگی۔ اے ڈولیں یک عزیزیں مہمانے ءِ رخصت بیگ واقعی افسوسناکیں، سوزناکیں۔ ہمے ہبر زیادہ مردماں پریشان کاں کہ باریں دگہ رمضانے کیا، پدا اے رمضان نصیب بہ بی اور کیا مہ بی۔ ماہ رمضان مبارک ہے جو قدر شناس، ماہ رمضان مبارک جو ہے قدر شناس، آج آتے ہیں نظر اس کی جدائی میں اداس، آج آتے ہیں نظر اس کی جدائی میں اداس۔ آج سب بیٹھے ہیں حیران و حزین و غمگین، آج سب بیٹھے ہیں حیران و حزین و غمگین، آنکھیں لبریز ہیں آنسو سے مکدر ہیں حواس، آنکھیں لبریز ہیں آنسو سے مکدر ہیں حواس۔ آج اس ماہ مبارک کو وداع کرتے ہیں، آج اس ماہ مبارک کو وداع کرتے ہیں، جس کی ایک سال سے سب بیٹھے تھے باندھے ہوئے آس، جس کی ایک سال سے بیٹھے تھے باندھے ہوئے آس۔ عزیز محترم، ہر آیوکی روگ ءِ واسطہ کئیت، نندگ ءِ واسطہ کس نئیت۔ ہر کسے کہ دنیا ءِ توکا اتکا تو آئی آیگ ءَ مردم خوشی منائیننتیں اور پدا وقتے کہ آ روگ ءَ لگیتیں مردمانی چمانی ارس جاری بینتیں۔ عزیز محترم، ہمے ماہ ءِ توکا مارا مئے محبوبیں رسول ءَ قرآن داتا۔ اللہ ءَ حبیب ءِ سرا وتی قرآن نازل کتا۔ انا انزلناہ فی لیلۃ القدر۔ اللہ فرمائنیتیں کہ قرآن من نازل کتا اور شب قدر ءِ توکا من نازل کتا۔ قرآن کدی نازل بیتا؟ شب قدر ءَ۔ شب قدر کجام ماہ ءِ توکیں؟ سالی ءِ توکا یک شپے نہ شب قدر ءَ، آ کجام شپیں؟ کجام ماہ ءِ توکیں؟ 12 ماہانی توکا کہ قرآن آ ماہ آ رو آ شپا نازل بیتا۔ قرآن ءِ دگہ آیتے توکا اللہ مارا فرمان کنتیں، فرمائنیتیں، شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ فرمائنی کہ رمضان مبارک ماہ توکا من قرآن نازل کتا۔ معلوم بی کہ قرآن 12 ماہ توکا رمضان نازل بیتا۔ نی پدا رمضان ءَ کجام وہدی نازل بیتا؟ شب قدر ءَ نازل بیتا۔ شب قدر کدیگیں؟ 30 شپانی توکا رمضانے گا یک شپے شب قدریں۔ رسول اللہ زانتا کہ منی امت کہ استیں بیچارگ ضعیف و ناتوانے۔ قربان ببیں تئی محمد، ترا مئے واسطہ مزنیں فکرے بیتا۔ اگر تئی ارس رتکگاں پہ بی بی فاطمہ ءِ واسطہ نہ رتکگاں، مئے واسطہ رتکگاں۔ اگر شپانی نیما تو پہ سر پہ سجدہ وتی شپ روچ کتگاں، مئے گنہگارانی واسطہ۔ اگر شب معراج ءَ خدایا ترا گو کہ بگوش چے لوٹے منی نبی محمد، مرچی تو منی دربار ءَ اتکگے، چے تحفہ ترا بدیاں؟ نگوشتے کہ بی بی فاطمہ ءِ بازیں جنترے درشگا آئی ءِ دست آبلایاں، بازیں مشکانی آپ ءِ کشگا آئی ءِ سینہ ءِ سرا سادہ ٹپ و نشان کتا۔ حضرت علی ءِ چکان ءَ پر دئیگ ءِ واسطہ نپاد و رلی نیستیں۔ اے اللہ، اشانی واسطہ چیزے من لوٹاں، اشانی نام ءَ نگری، گنہگاران امت را دعا کرد۔ گوشی، اے پروردگار ذوالجلال، من از تو دگہ ہچ نہ لوٹاں، منی امت گنہگاریں، خدایا ہمائی ءَ را ببخش۔ اگر معراج ءَ رو تو مارا یاد کن، اگر تہجد وانگیں تو مئے واسطہ دست بہ دعائیں، اگر ارسے رچگایاں مئے فکرانی توکا، اور ہنی وفات بیگا چہ رند کہ روضہ پاک توکا وتیگا نشتہ ہم مئے وجہا چہ بے آرامی و ارسے بند نہ باں۔ عزیز محترم، ہمے نبی محترم واسطہ مارا شمارا چنچو محبت ہستیں، چنچو عقیدت ہستیں، چنچو مئے گو شمئے دل توکا آئی احترام ہستیں۔ ما شما چنچو آئی ہبرانی سرا عمل کنگیں۔ بالکل صفر ہے منی عزیز محترم۔ زبان مئے باز گوشی، لیکن دلا وتی دست ایر بکنے، جست بکنے کہ مئے گو شمئے دل توکا حضور اکرم صلی اللہ علیہ وسلم چی قدر محبت موجود ہے۔ عزیزان محترم، باید ات کہ ما شما رسول نہ دیستا، رسول دیدار ما نہ دیستا، باید ات کہ ما خدائے گورا شپ روچ ہمے دعا بکتینتیں کہ پروردگار، ما آئی جندا را نہ دیستا، بلے آئی واب جاگہ مارا پیش بدار، آئی شہرا را مارا پیش بدار، ہما جاگہ کہ نشتگ و پاد اتکا، ہما جاگہ خاکان مارا پیش بدار۔ لیکن مارا اے ہم تمنا نیستیں عزیزان محترم، مئے محبت بالکل بیکاریں محبتے۔ شپ روچ مارا اے دعا لوٹگ لوٹتگا اور اعلان کنگ لوٹتگا۔ یکے منی عاجز فریاد کجا تک رو رسیداں کہ شما خود ہم ہور نہ بیتاں گوں رب جلیل بارگاہا، اللہ دامنا داں کہ دست نہ جنے فریاد نہ کنتاں، یکے منی فریاد ءَ را کئے گوش داری؟ گوش داروکے و گوش داری، لیکن انچو وزن نبی داں کہ اجتماعی صورت ما شما وتی رب بارگاہا فریاد و التجا نہ کنیں۔ ہمیشہ منی لنٹاں جاری صدائیں، ہمیشہ منی لنٹاں جاری صدائیں، دل و جان منی بر محمد فدائیں۔ دل و جان منی بر محمد فدائیں۔ خدایا منا ہور کن گوں نبیا۔ خدایا منا ہور کن گوں نبیا، ہمے صبح و بیگاہ منی التجائیں، ہمے صبح و بیگاہ منی التجائیں۔ عزیز محترم، ہما مردماں کہ مدینہ دیستہ، برو ہمایانا جست بکنے۔ بہرحال، منی دعائیں کہ خداوند ذوالجلال شمارا درستان روضہ رسول پاکا دیدارا نصیب بکنتے۔ عزیز محترم، تو اے ماہ ءِ توکا خداوند ذوالجلال ءَ قرآن نازل کتا اور قرآن شب قدر ءَ نازل بیتا۔ نی اے سجہیں ماہ ءِ 30ئیں شپانی توکا شب قدر ءِ شوہاز کنگ رسول اللہ ءَ معلوم ہے کہ منی امت شوہازے نہ کن۔ منی امت ءَ چشیں شوق نے کہ 30ئیں شپاں بنندی شپ قدر ءَ در بگیجی۔ گوشی، امت تو وتی لوگ ءَ بوپس آرام بکن، من سجہیں شپ آگاہ بیاں رمضان ءَ، من شپ قدر ءَ درگیجاں شمے دست ءَ دیں۔ قربان ببیں محمد ءِ۔ چشیں مہربانیں رسول کہ تو برو لوگا وتیگا آرام بکن، شمے واسطہ من بے آرامی کشاں۔ اعتکاف توکا مسجد نبوی گا ماہ رمضان نوک پر بیتا، اعتکاف توکا نشت رسول اللہ تمبو جتے کہ من شب قدر ءَ شوہاز کناں۔ 10 شپا منی رسول علیہ الصلوۃ والسلام سجیں شپ خدائے بندگی کنگیں کہ شب قدر ءَ من بگنداں، امتانا حال بدیاں۔ اے 10یں شپ پورا بیتاں۔ وتی گویا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ سر مبارکا را تمبو ءَ چہ ڈنا در نیستیں، من باقی دومی 10ینانی توکا شوہاز کناں۔ دومی 10ینانی توکا من شب قدر ءَ را شوہاز کناں، بلکیں اشانی توکا بہ بی۔ چنانچہ عزیزان محترم، دگہ 10 شپا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رمضان المبارک اعتکاف نیت کو اور سجیں شپ بیدار، خدائے بندگی اور عبادت، دعا و فریاد، تا آنکہ اے 10یں شپ بھی ختم بیتاں۔ حضور ءَ فرمان کو، سر مبارکا را کشتے اور فرمان کو 20 تاریخا گوشی، اے 10ینانی توکا بھی شب قدر نے، بلے نی منی رب ءَ منا را گوشتا، آخری 10ینانی توکا شب قدریں۔ اے منی امتاں، 20 روچے زحمت من کشتا، اے 10یں روچے زحمتاں بیائے بکشے گوں۔ سبحان اللہ۔ 20 روچ رمضان زحمت من کشتا، اے 20یں روچانی توکا شب قدر نئے۔ منی اللہ منا را گوشتا کہ 10یں شپانی توکا شب قدر موجودیں، نی ہمیں 10یں شپ واسطہ یلو بدے لوگانا، بیائے مسیت اعتکاف بنندے۔ رسول آواز سرا صحابہ قربان بیتاں۔ من و تو نئے کہ مارا پریاد پریاد بکن، رسول توار توار بجا محرم ءَ وتی گوشاں پکی مان کنیں۔ آ صحابہ بیتگاں، آ دیوانہ مصطفی بیتگاں، آ پروانہ شمع رسالت بیتگاں۔ اے 10یں شپانی تہا اعتکاف شروع بی۔ اے ہما اعتکاف رسول 20 روچ رمضان زحمت من کشت کہ میتگ توکا کم از کم گس زیادہ نہ، کم از کم ہر مسیتی توکا یک مردمے اعتکاف۔ نی ہمیں 10یں شپ واسطہ یلو بدے گنہگار بی۔ مرچی کراچی ءَ بے شمار مسیت ہنچی ہستاں کہ کس اعتکاف نہ۔ رسول آواز۔ اور اللہ نیکیں بندہ ہنچیں بھی ہمیں کراچی توکا ہستیں کہ مسیت ءَ جاگہ نیستیں، درو اعتکاف والا نشتگ۔ ہنچیں مسیت بھی ہست۔ آ گوشی من ننداں، آ گوشی من ننداں، آ گوشی من ننداں، آ گوشی من ننداں۔ جاگہ ءَ چاریں تو 100 مردم جاگہ، 400 مردم گوشی من ننداں۔ نی چون بکنے؟ گوشی قرعہ اندازی بکنے۔ سبحان اللہ۔ پال بجنے، ہرچی نام درکے ہما اعتکاف توکا بنندی، چشیں بندہ بھی کراچی توکا موجود۔ اے جمود مئے توکا اتکا، بے حسی مئے توکا اتکا، ما ہر لحاظا پشتا کپتگیں۔ اگر ما غربت توکا ایں دنیاوی حیثیتا، لیکن دینی حیثیتا بھی ما وتا غریب کتا۔ مئے گورا دین سرمایہ بھی چشیں مزنیں نیستیں، نہ ما قرآن تلاوت کنیں، نہ ما حافظانی پشتا قرآن وانیں۔ ہما جاگہ رویں، نماز رویں، تراویح وانیں کہ اودا 5 و 10 منٹ توکا درست خلاص بہ۔ ہچ سرمایہ مارا نیستیں، نہ دنیا توکا مارا سرمایہ ہستیں، نہ دین سرمایہ مارا گونیں۔ افسوسناکیں خبرے عزیزان محترم۔ اور آ بندگان خدایا دنیا بھی خدایا داتا آیاں، اور آیاں خدایا دین بھی داتا۔ آیانی یک یک چکی بچک جنکی آرا برو جست بکاں، گوشی درو حافظ قرآن۔ 30 جز قرآن اشاں وتی چکانا تعلیم داتا، یاد کرن، سینہ توکا اشانی قرآن محفوظ ایں۔ اور ہر یکیا را بچار کہ قرآن رمضان ماہ گوشداری، مزنینانی جماعت خلاص بی، چکانی جماعت شروع بی۔ یک شوق، یک محبت ہے۔ لیکن جمود اور بے حسی مئے گو شمے توکا اتکا، اے بے حسی اور اے جمود کشگ لوٹی۔ تو عزیز محترم، اعتکاف نندوک و نشتاں، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کہ بلکہ ہمیں اعتکاف توکا دہیں شپانی توکا بلکہ مردم سستی بکنا، گوشنتے کہ نی خدا بزائیں دہیں شپانی توکا کجا شپیں پہ وپسگی بگوازینا۔ رحمت للعالمین ء گوشت کہ او منی اعتکاف توکے نندوکیں منی عزیزاں، منی صحابیاں، منی امتیاں، اگر دہیں شپانی نندگ شمارا توری، گڑا چش کنے تا شپاں بنندے، جفتی شپاں بوپسے۔ سبحان اللہ۔ 21 شپا بنند، 22 ء بوپس، 23 ء بنند، 24 ء بوپس، 25 ء بنند، 26 ء بوپس، 27 ء بنند، 28 ء بوپس، 29 ء بنند، یعنی دہیں شپانی پنچ شپ بیت۔ چنچو آئی ء مئے گو شمئے خیال انت۔ چنچو آئی ء را خیال انت کہ اللہ منا گوشت جفتیں شپانی توکا شب قدر نہیں، تائیں شپانی توکا۔ پدا یک روچے گوشتی، منا را اللہ گوشتا کہ پلان شپے توکے، بلے شما جنگ کنگا ات، شور کنگا ات، من بیال بیتوں۔ ہاں۔ شمارا کیا گو شور بکنے؟ شمارا کیا گو فریاد بکنے؟ شمے شورا، من گو من شمارا حال دیاں کہ خدایا گوشتا پلان شپے توکا شب قدریں، لیکن شمے شورا من بیال بیتوں۔ عزیزان محترم، نی بیا من ترا را گوشاں، گیشتر شب قدر کجا شپ توکا واقع بیتے؟ عزیز محترم، اشی توکا ہچ شک نیستیں کہ اگر تو محنت بکنے تو رمضان ہر شپ شب قدر۔ محنت کنوکے واسطہ رمضان ہر شپ شب قدریں، اور محنت نہ کنوکے واسطہ اگر شب قدر بھی یکی رو وپسی و صوبہ پاد کہتے ہیں، آہی واسطہ شب قدر بھی بیکار ہے۔ شب قدر انچو درگیجگ رسول اللہ اہتمام چیا کتا زانے؟ پرچی انچو اہتمامی کتا، پرچی انچو تکلیفی برداشت کتا کہ شب قدر من بدر بگیجاں؟ پرچی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پریشان ات، پریشان ات، تاکہ نبیانی قصہ ء بیان کنگا ء گوں صحابہ ء گوما یک نبی ہست ء نام ات حضرت شمعون، خدا ء مقبولیں بندئی ات اور خداوند ذوالجلال ء اشیارا 1000 سال عمر داتگ اور اے ہزاریں سالانی توکا اشیا شپا مصلی سرا عبادت توکا گوازینتا، روچا روچگی داشت۔ 1000 سال عبادت اور پدا مجاہدیا روچا جہاد کتگے کافرانی گوما۔ اے چیز کہ وقتی رسول اللہ کہ بیان کو صحابیانی دیما، صحابیاں سر جال کو شرمندہ بیتا۔ گوشتی، واجہ، اگلی قوموں کو بڑی عمر ہوا کرتی تھی، اگلی قوموں کو بڑی عمر ہوا کرتی تھی، عمر ہم لوگوں کی ہے 60 برس یا 70۔ واجہ، اشانی عمر ہزار ہزار سال بیتگاں، اشاں عبادت کتا، بندگی کتا، جہاد کتا، مئے عمر 60 و 70 سالے گاں، نی کجا 60 و 70 سالے عبادت، کجا 1000 سالے عبادت؟ سینکڑوں سال عبادت وہ کیا کرتے تھے، سینکڑوں سال عبادت وہ کیا کرتے تھے، ہم کو موقع یہ میسر ہے کہاں اے سرور؟ ہزارانی سالاں عبادت کو، مارا وہ موقع نیستی۔ ما اگر باز زور بجنی زنا 60 سال و 70 سال کہ مئے عمر ہمینچو عبادت کنی۔ سن کہ ما روزہ اصحاب شکستہ خاطر، سن کہ ما روزہ اصحاب شکستہ خاطر، ہوئے کم عمری پہ امت کی شہ دیں مضطر۔ نی رسول اللہ بھی پریشان بی کہ واقعی قیامت روچا ہر کسا ہزار ہزار سال عبادت گوں اور منی امتارا 60 و 70 سال عبادت گوں، کجا آیانی عبادت، کجا منی امت عبادت۔ کچھ مقدر شہ والا کی طبیعت جو ہوئی، کچھ مقدر شہ والا کی طبیعت جو ہوئی، آئے جبریل امیں وحی الہی لے کر۔ واجہ وقتے کہ پریشان بی تو حضرت جبریل امین نازل بی اور سورہ قدر نازل کتی۔ لیلۃ القدر کا اللہ نے پیغام بھیجا، لیلۃ القدر کا اللہ نے بھیجا پیغام، ہو گئے شاد سب اصحاب شہنشاہ انام۔ اللہ تعالی گو اعلان کو کہ تو فکر مکن، تئی امت عمر کمکیں، لیکن من سالے توکا یک شپے کہ شب قدریں، ہمیں یکیں شپا اگر تئی امت بیداری بکا، من 1000 ماہانی عبادتا چی گیشتر عبادت ثواب اشانا من دیاں۔ اگر یہ 70 سال عمر توکا 70 لیلۃ القدر ای بنندنتی، اشانی ثواب کجا رو رسی؟ نی رسول اللہ خوش، الحمدللہ۔ ما شما ہما مزدوریں کہ مئے کلاک یکے کارے، لیکن مئے مزدوری ہمینچکے کہ صحبا چہ بگر بیگاہ یہودیاں کار کتا، اینچو ثوابش نرستا، اینچو کہ مارا یکیں شپے توکا رستا۔ نہ یہودیاں رستا، نہ نصارہ۔ یک امتی آرا اینچو گویا کہ درجہ اور شرافت نہ رستا، اے شرافت مارا رستا بہ کئی برکتا؟ بہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم برکتا۔ عزیزان محترم، تو فرمان کنتے خداوند ذوالجلال، انا انزلناہ فی لیلۃ القدر، ما اے قرآن مقدسا را لیلۃ القدر توکا نازل کتا۔ من نازل کتا، اللہ فرمائنی منی کلام ایں۔ پرچی تو گوشتے کہ من نازل کتا؟ منی کلام ایں۔ پرچی گوشتے؟ پرچا مخلوق خدایا گوشت کہ شپا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیشہ وت سازی تو دل توکا نبشتہ کنتے، صحبا پاد کے گوشی بیا خدائے کلام ایں۔ معاذ اللہ ثم معاذ اللہ۔ اے خدائے کلام نہیں آیاں گوشت۔ اے اللہ نازل نہ کتا، اے محمد رسول اللہ وت لکھتا، وت نبشتہ کتا۔ اللہ تبارک و تعالی فرمان کو، قل ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين۔ اللہ فرمان کو کہ اگر شمارا شک کی ہما قرآن سرا کہ من وتی نبی محمد سرا نازل کتا، شمارا شک کہ منی کلام نہیں اور محمد معاذ اللہ وت اڈ کتا، گڑا آوا یک امی ناوانندہ سجیں زندگی شمے توکا گوازینتگی، نہ یک استادی دیما نشتا الف ونتگی، نہ بے ونتگی، نہ وانگ زان، نہ لکھگ زان۔ آ کہ چشیں قرآنی پیش کت کاں، گڑا شما و زبردستیں شاعر و فصیح و بلیغ درست اتاں، گڑا شما گیشتر نہ، آ 30 جزیں قرآن پیش کنگیں، شما ہنچیں قرآن پیمیں یک سورتی اڈ بکنیں، یک سورتی اڈ بکنیں۔ آیا یوکا اڈ کتا، شمارا ما اے درستا اجازت دیں، شما تمام بہترین دماغ درو ہور بہ بیتاں، یک سورتی اڈ بکنیں۔ هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا۔ نی اللہ اعلان کو کہ شما انسان و انسان ہے، اگر شما انسانانی گوما تمام جن بھی ہور بہ میں مخلوق، جن و انسان تمام روئے زمین ہور بہ بی انتے اور یہ قرآن را اڈ کنگ و پیش کنگ بلوٹنتے، اللہ فرمائنیتے قیامت تک پیش کت نہ کنا اگرچہ یک دگریا را مدد بدی انتے۔ نی تئی خیال چی گوشی، وقتی کہ تو یکی ءَ را بگوشے کہ تو اے کار ءَ ہچبر کت نہ کنے، گڑا آ کوشش نہ کت آئی ءَ؟ آ وتی سر ءِ پٹا لڑینی کہ من اڈ کناں، پیش دارانی کہ اشی ما اڈ کتا۔ اے تمام ہرچی کہ بیتگاں، مکہ ءِ مردم، مدینہ ءِ مردم، یہود، نصارا، مشرکین، درستاں وتی سر ءِ پٹ لڑینتاں۔ اڈ کننت پر اشی ای و غلطی، کجا قرآن کجا ادا، وت پدا کاٹنت، لکاں پدا وتی کاٹاں۔ مزنیں محنتی آ چی رند یک چیزی اڈش کو۔ چی اڈش کو؟ گوش دار نی۔ اڈ چی کتش؟ سورہ فیل کہ استی ہمشی ڈولی سورتی لوٹتے کہ ما اڈ بکنی۔ سورۃ الفیل قرآن پاک توکا استی نا، اللہ فرمائنی، بچار، روانی ہے بچار قرآن کا۔ الم تر کیف فعل ربک باصحاب الفیل، الم یجعل کیدہم فی تضلیل، وارسل علیہم طیرا ابابیل۔ قرآن روانی ءَ بچار۔ ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول۔ اے قرآن ہے۔ دراصل یک واقعہ پیش اتکگا رسول اللہ پیدائشا چہ پیسر۔ منی نبی پیدا بیگا چہ 40 روچ پیسر یک واقعہ بیتگا۔ منی محبوب محمد اماں جان شکم ءِ توکایا، بی بی آمنہ شکم ءِ توکایا، انگا 40 روچ پشکپتگا کہ ظہور قدسی بی بی۔ واقعہ چے پیش بی کہ یمن ءِ بادشاہ ابرہایا بیت اللہ ءِ نقل یک جاگہے اودا اڈ کو کہ بیائے اشیا طواف بکنے۔ کجا مکہ ءَ شما رویتا؟ اور لاتی مردم شو آئی توکا گندگی دور دارے، اے نی بیت اللہ بیت کنتے، مرد بگڑت۔ شما منی بیت اللہ ءِ احترام نہ کتا، من شمے بیت اللہ ءَ را پروشاں۔ چے کتے؟ لشکرے تیار کتے، افریقہ ءَ چہ ہاتی لوٹائینتنتے، یمن ءِ بعد حاکما ہاتیانی سرا وتی لشکرے سوار کو۔ آ زمانہ ءِ توکا ہاتی، اے زمانہ ءَ گوشاں ٹینک۔ مرچیگیں زمانہ ءِ ٹینک، آ زمانہ ءَ کسی ءَ کہ ہاتی گون بیتانی، ہاتی ءِ دیما کئے اوشتی؟ درچکا را ٹکر جاں، درچک بنا چی در کئے، لوگی ءَ ٹکر جاں، لوگ بنا کپی، ہرچی ءَ لگتانی چیرا کاری، آ بزاں شیرچتا شتا، کئے ہاتی ءِ دیما کئے؟ اے بلائیں ہاتیانی لشکر ایشی ءَ تیار کو، سوار بی چو پیلے مستیگا بد درتکا کہ من رواں مکہ معظمہ ءَ خدائے لوگا را پروشاں۔ ابرہۃ الاشرم آئی نام یاد بکنے۔ اے راہ روانے، مخلوقا ایزا دیانے، میتگاں تکلیف دیانے، مردم ترسا چہ بیچارہ نپسش نے۔ اے ودی مکہ ءِ حاکم اور مکہ ءِ سردار حضور ءِ پیرک حضرت عبدالمطلب ات۔ عبدالمطلب ءَ را شو حال اش دا کہ بیا کہ ابرہہ گوں مستیں ہاتیانی گوما پیداگیں، گوشی من بیت اللہ ءَ را پروشاں، شہید کناں۔ حضرت عبدالمطلب ءَ گو کہ بلے کئیت۔ سبحان اللہ، بلے کئیت، ہچ فکرے ہم نہ کو۔ مردم درو پریشانا، واجہ اشیا ہاتی گون انت، اے کہ شہر ءِ توکا پتری، مارا توپان کن کلی۔ گوشی نی کہ کئے من چون کناں؟ بلے کئے۔ رندا حال رسے کہ نزدیک ایں، گوشی شما ترستاں، اچ بیا من شمے گوما ہمراہ بیاں، مکہ ءِ شہر ءَ خالی کنیں، سرکپیں کوہانی سرا ریں، بیت اللہ ءَ را یلا دئیں۔ گوشی خدائے لوگا بلے کئے پروشی؟ گوشی خدائے لوگے نا، منی گو تئی وہ لوگ نہیں نا، اللہ ءِ لوگے نا، ہرچی لوگے آ وتی لوگا را وت سنبھالی۔ سر کپتاں کوہانی سرا۔ اے اتک مکہ ءِ شہرا چہ ڈن میدان ءِ توکا، ہمودا تمبو ممبو ءَ جتاں وتی۔ اور اشی ءِ سپاہیگاں کم ظلم و ستم شروع کو، چیزے اشتر مشتر ہمودا چرگا اتاں جنگلا، حضرت عبدالمطلب ءِ ہمے ہشتر کہ استیں چہ آئی شوانگا چہ پچ گتنت ءُ آرتنت ءُ قبضہ اش کتاں۔ شپانک گریوانا اتک عبدالمطلب ءِ گورا کہ واجہ تئی ہشتر برتنتش۔ کیا؟ گوشی ابرہۃ الاشرم ءَ منی ہشترے برتاں۔ دو چار مردمانی گوما کوہا چہ ایر کپت، پیغام دیم the کہ اے ابرہہ، من تئی ملاقات ءَ پیداگ آں۔ ابرہہ اشکت کہ سردار مکہ پیداگیں، گوشی بیا بلے کئیت۔ تمبو توکا کرسی مرسی جتنت، دربار منعقد کو، گوشی مکہ ءِ حاکم پیداگیں، بلے کئیت۔ یک سیدھا شو آئی کشا نشت۔ ہاں، خیریں تو اتکے؟ گوشی، ما اتکگوں اے واسطہ کہ تئی مردماں منی اشتر برتگاں، منی اشترانا و بدے۔ لگے کندگا، تو اشترانی پد جنگا اتکگے؟ گوشی، ہو۔ گوشی، من گوشتا بلکہ تو یہ زنڈیں حبرے واسطہ اتکگے۔ ترا معلوم ہے من چیا اتکگوں؟ تو چیا اتکگے؟ ما اتکگوں شمے اے بیت اللہ پروشگے واسطہ۔ من ہمے سمجھتا کہ تو بلکہ کائے سفارش کنے کہ مئے بیت اللہ، اللہ لوگا را مپروش، تو اشی نام نگرے، وتی ہشترانی پد جنگا اتکگے۔ تو حضرت عبدالمطلب آئی را بھی ہمے جواب دنتے کہ ہشتر منیگاں، ما اشانی مالکاں، منی چیزاں، اشانی پدا بایدے من بجناں، لوگ مالک وتی لوگ پدا وت جنتے۔ چونیں بہترین جواب ہے۔ گوشی شریں بزی وتی اشترا بزیر برو، اشی اشترانا دنتے۔ دلا گوشی کہ منا مزنیں خوش نصیبیاں کہ بغیر مزاحمت اور بغیر مقابلہ من رواں وتی مقصد پورا کناں۔ پیسرا منا خطرہ بیتا کہ بلکہ مکہ مردم گوما مقابل بینتے، قتل و خونریزی بیتیں، رندا بلکہ من برواں بیت اللہ شہید بکناں۔ نی مزاحمت بھی کس نکا، مقابلہ بھی کس نکا، من وش وش رواں پروشانش۔ دومی روچا پیل سرا سوار بیت و تمام مخلوقا را گوشتے سوار بیتاں، وتی لشکرا را ہاتیانی سرا سوار بیتاں، روگا لگتاں۔ وقتی کہ شہر مکہ توکا داخل بیتاں، کس نیستی، مردم لوگ خالی کا، دیما روگا لگے، حرم حد توکا داخل بی۔ ہنچو کہ بیت اللہ سیاہ پوشیں کہ وقتی دیما ظاہر بی، ہاتی جکتاں۔ ہاتیانی کونڈ کپتن بنا کہ ای ہما جاگہ ہیں۔ عزیزاں، شما کسی بیت اللہ دیستا، ہمائی را جست بکن۔ اگر آ گوشی من سخت دلیاں، من مزنیں ترند دلیں مردمے آں، اگر آ بگوشی، لیکن آئی بگوش کہ وقتی کہ تئی نظر من بیت اللہ کپتا، گڑا تئی چے حال بیتا؟ سخت دلیں مردمے ہم چمانی ارس بند نہ بندے۔ خدایا ہنچی عظمتے اور ہیبتے اور جلالے وتی لوگا را نصیب کتا۔ ہاتی جکتا۔ اشاں جت، ہمی آسن گون اتنت، جتنت گردن مردنا، زورش پاد کتنت۔ زور زبردستی اشان دیما برگا لگتاں۔ نی کہ وقتی بالکل نزدیکا مطافیگا رستاں، قریب ات کہ نی ہاتی برونت ٹکر بجناں بیت اللہ، برزا چی یک دنزے چست بی۔ غبارے چست بی، دنزے چست بی۔ چہ چم چست کو چارگا لگتا، چوریں دنزے، گواتے، لوڑے، چیے؟ تمام لشکری چارگا لگتا۔ چم سری کوس تیری کوسا نہ رست کہ غبار اشانی سر رست۔ نی کہ نزدیکا رست دگندی دنز نہ، غبار نہ، ابابیلیں کسانیں جنگلکیں مرگاں۔ ہردے ہردے مرگاں کسانیں، جنگ چی طاقتے؟ اشانی سنٹا کسانیں کسانیں کنکریاں، اشانی پنجگانی توکا ہردے ہردے کنکری اش گونے، ہر یک جنگے کئیت یک ہاتی والے سر بانا اوشتی۔ ہر جنگے کئیت ہما ہاتی سوار سر بانا کئیت۔ نی ہمے کنکریاں دور داں۔ اے کنکری نیاں، 303 ء گولی بینتے کہ اشانا چورا چورا کناں دور داں۔ اللہ فرمائنیتے، وقتے کہ یک کارے کناں، گڑا من نزوریں جانورانی دستا چہ زبردستیں کار کناں۔ ہمے واقعہ اللہ تعالی قرآن پاک توکا ذکر کنگے۔ والا فرمائنیتے، الم تر کیف فعل ربک باصحاب الفیل۔ او مکہ مردماں، شما کور اتاں، شمے چم پچ نہ اتاں، کم روچی ہبریں شما ندی کہ خدایا ہاتی والیاں بہ کجا انجام رسینتاں۔ ہاتی پیل والا بہ کجا انجاما رسینتاں؟ کمو روچے واقعہ شمے چمانی دیما واقعہ بیتا۔ الم یجعل کیدہم فی تضلیل، اشانی تدبیر خدایا درو ناکام نہ کتا؟ چونیں عزم و ارادہ اور شان و شوکت گوما اتکا، خدایا اشانا ناکام نہ کو؟ چہ پیم ناکام کتنتی؟ چہ پیم اشانا شکست دا خدایا؟ ذلت ناک شکست اشانا داتے چی؟ وارسل علیہم طیرا ابابیل۔ فرمائنیتے کہ میں اشانی واسطہ کسانی کسانی جنگک دیم داتا، ابابیل مرگ من دیم داتا۔ آیاں چے کو؟ ترمیہم بحجارۃ من سجیل۔ ہردے ہردے ابابیلیں مرگ من دیم داتاں۔ آیاں چے کو؟ ترمیہم بحجارۃ من سجیل۔ ہردے ہردیں کنکری اشانی سرا آیاں ریتک دور داتاں۔ فجعلہم کعصف ماکول۔ اے ہنچو بے ختم بیتاں، گوشے زاناں یک جانوری یک کاہے آرا بوارت و چورا چورا بکاں، پدا دور بدنتی ڈنا۔ تو آ رومس کتگیں کار چہ، ہمے کاہ چہ پیم ء چورا چوریں، اے ہنچو گوں ہاتی ء گوما چورا چورا بیتگ۔ اے نی ہستیں سورہ فیل نا، نی آیاں بھی یکی اڈ کو کہ محمد اگر قرآن اڈ کن زانا، ما اڈ کنگ نہ زانیں۔ بزنے چنچو، چنچو مدت محنت ء رند، چنچو دماغ ء کوشش ء رند، چے تیارش کو؟ گوشی، الفیل و ملفیل۔ قرآن گیگانہ گرا۔ وتی طرفا چی بھی ہچ نہ گوشا۔ قرآن یک سورتی ہستی، سورہ قارعہ۔ آئی توکا اللہ فرمائنی، القارعۃ ما القارعہ وما ادراک ما القارعہ۔ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش۔ قرآن فصاحت، قرآن بلاغت، دلانا وتی ملے گشما بنائینے، لیکن نقل سورہ قارعہ کتے۔ اللہ گوشت، القارعۃ ما القارعہ وما ادراک ما القارعہ۔ اے چی گوشاں؟ الفیل ما الفیل وما ادراک ما الفیل۔ ایشی برابر وزن بنائینے۔ گوشی، او مرداں، ہاتی، زانے ہاتی چیئے؟ وما ادراک ما الفیل، شمارا خبریں ہاتی چیا گوشاں؟ ادا تک و قرآن نقلش کو، نی دیمانی موسم۔ نی بچا چے گوشاں؟ لہ اذنان طویل و ذنب قصیر۔ گوشی گوشی مزن، دمبی کسان۔ اے مرد قرآن مقابلہ کا۔ آہا۔ کھودا پہاڑ نکلا چوہا۔ انچو محنت، انچو شپے بیوابی، انچو دماغ پاشی، قرآن مقابلہ کنے مردانی سورہ الم ترہ مقابلہ۔ اے آ اشوینکاں، اشانی وتی ہما پیریں اتکاں، جتش پنچ اشی سرا، اڑے اشیا ظاہر مکاں کمبا ما رسوا بئیں، تو چی بنائیں تا؟ تو عزیز محترم، اعلان کتا قرآن مقدسہ، مرچی پونا 1400 سال گوستا قرآن اعلان وتی جاگہ اوشتاتا کہ قرآن یک سورتی قدہ کسی اڈ کت نہ کن۔ نہ ایشی سورت قدہ کسی اڈ کت کن، نہ ایشی حروفانا کسی گار کت کنتے کہ ایشی ذمہ خدا گوشی من وت زرتا۔ تو پمیشکا فرمائنی، انا انزلناہ، اے محمد اڈ نہ کتا، اے من نازل کتا، اے منی کلام اے۔ اے ودی کہ اولی سورت کہ من نازل کو غار حرا ءِ توکا، وقتے کہ رسول اللہ اودا موجود ات، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اودا موجود ات، اولی برا کہ جبریل امین من دیم the کہ برو منی نبی یارا نبوت تاجا من سرا ایر بکاں اور اولی گویا کہ سورت پیش بکاں۔ جبریل کہ کئیت غار ءِ توکا، گوشی، اقرا۔ حضور ءَ فرمان کو، ما انا بقارئ۔ جبریل ءَ گو، اقرأ، بوان۔ ما انا بقارئ، من وانندہ نہ آں، چی بواناں؟ من نہ ونتا۔ پدا جبریل امین ءَ آئی ءَ را گلاش کو، سینہ بہ سینہ بی، پرتکی۔ پدا گوشتی، اقرأ، بوان۔ ما انا بقارئ، من و وانندہ نہ آں۔ انچو کہ گندے یک کاغذے یکے زیری رو، گوشی، بوانے بابا، گوشی، بابا، من وانگ نہ زاناں، تو من دے، من چطور واناں؟ من نہ ونتا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وا نہ الف ونتا نہ بے۔ اور نہ وانگ ءِ سبب چی؟ اللہ نہ لوٹتا کہ دنیا ءِ توکا منی نبی ءَ را استادے بہ بی۔ منی نبی یکے دیما کونڈ بجاں اور بگوشی الف و بے و تے، گڑا استاد ءِ درجہ پدا شاگردا چہ مزن بہ بی؟ نہ، کس آئی استاد نہیں، آئی استاد کئی؟ رحمان۔ فرمائنیتی، الرحمن علم القرآن، خلق الانسان، علمہ البیان۔ فرمائنیتی، الرحمن علم القرآن، رحمان وتی نبی محمد ءَ را قرآن تعلیم داتا۔ محمد ءِ استاد کئے؟ رحمان۔ براہ راست خداوند ذوالجلال ءَ سینہ محمد ءِ توکا علوم ءِ دریا مان کتگ۔ تو عزیزان محترم، اولی سورت ہمیش ایں، اقرأ باسم ربک الذی خلق، خلق الانسان من علق۔ اقرأ وربک الاکرم الذی علم بالقلم، علم الانسان ما لم یعلم۔ اولی وحی ایں کہ غار حرا ءِ توکا نازل بیتا، رسول اللہ کہتیں لوگا بی بی خدیجہ یک بہترین غمگساریں جنیں آدمی ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کہتیں لوگا کہ رسی، گوشی، زملونی، زملونی، خدیجہ منا کمبلے پر دے، خدیجہ منا کمبلے پر دے۔ وحی ءَ را برداشت کنگ گران ایں منی عزیزاں، وحی معمولی حبرے نہ ایں۔ اللہ ءِ کلام میں برداشت کنگ باز گران ایں۔ حدیث توکا اتکا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر وھدی سفر توکا بیتا، سواری سرا سوار بیتا اور اچانک وحی اتکا، ہما بوجہ وحی گا، ہما سواری ءَ برداشت نہ کتا، ہما سواری اگر ہشتری بیتا، اسپی بیتا، چیزی بیتا، آ جکتا بنا کپتا۔ وحی ءَ را برداشت کت نہ کتا سواری ءَ۔ ہمینچو وزن بیتا وحی ءِ۔ اور سخت سردی ءِ موسم بیتا، بقول مئے گو شمئے بلوچی اصطلاح ءَ گوریچ کشگیں مردمانی دنتان آواز کنگایا، لیکن وحی اتکا بیتا تو پیغمبر پیشانی مبارک ءَ ہیدا سر کتا بیتا۔ اللہ ءِ کلام معمولی حبرے نہ ایں عزیز محترم۔ وحی ءَ را یک طاقتے، یک قوتے، پمشکا نبیانی توکا اللہ مزنیں قوت برداشت دنت۔ تو رو گوشی، زملونی، زملونی، خدیجہ منارا پر دے، منارا پر دے، کمبلی پر دے۔ دیر ءَ رند پدا نی کمکے آرام بی، جی خدیجہ جست کنتی، واجہ چی بیتا؟ تمامیں قصہ ءَ بیان کن، گوشی نزاناں باریں اللہ ءَ چے منظور ایں۔ گوشی فکر مکن، منارا ہمے شک بیتیں کہ اے مرد کہ اتکا تئی گورا، یعنی جبریل امین، اے منا خیال ایں، اے ہمائیں کہ حضرت موسیٰ ءِ سرا بھی اتکا، حضرت عیسیٰ ءِ سرا بھی اتکا۔ من سمجھاں کہ ترا خدایا وتی نبی بنائینتا۔ بی بی خدیجہ، برے من ترا وتی ناکوزک ورقہ بن نوفل ءِ گورا براں، آ آسمانی کتابانی عالمیں، برے من ترا براں۔ ہمراہ کنت بارتی، قصہ ءَ بیان کنتی۔ آ ہم گوشی کہ بالکل تو اللہ ءِ آخری نبی ئے، کاش کہ من زندگ بباں ہما روچا کہ تئی قوم ترا مکہ ءَ چہ کشی۔ کاش کہ ما آ روچاں زندگ بباں کہ منی قوم ترا مکہ ءَ چہ کشی، پرچا کہ مئے آسمانی کتاب ہمے گوشنتیں کہ آئی قوم آئی ءَ را مکہ ءَ چہ کشیتیں، گڑا آ وہدی اگر من زندگ بیتوں من تئی مدت ءَ کناں۔ لیکن ورقہ بن نوفل پیسرا وفات۔ عزیزان محترم، اے ہما قرآن ایں۔ ہر نبی ءَ را خداوند ذوالجلال ءَ معجزہ داتا اور آئی معجزہ گوں آئی زندگی گوما موجود بیتگاں۔ نبی کہ وفات بیتگاں، یعنی گوما معجزہ بھی شتگاں۔ اگر حضرت موسی علیہ السلام ءَ را عصائے خدایا داتا، عصا دور داتگی اژدہا بنتا، لیکن موسی علیہ السلام ءِ وفات ءَ چہ رند آ معجزہ بھی شو۔ اگر حضرت عیسیٰ علیہ السلام ءَ مردگان ءَ ٹوکر ءِ گوما زندگ کتا بیتا، عیسیٰ علیہ السلام ءِ آسمان ءَ روگ ءَ رند آ معجزہ ختم بیتا۔ آ معجزہ گوں نبی ءِ گوما محدود بیتا، نبی کہ شتگنت معجزہ شتاں۔ لیکن مارا یک زندگیں معجزہ خدایا داتا کہ مئے نبی چما جدا بیتا، لیکن نبی ءِ مستریں معجزہ قرآن مرچی مئے توکا موجود۔ درستاں چہ مستریں معجزہ قرآن مقدس مرچی مئے توکا موجود ایں اور قرآن اعلان کنگے کہ ما اللہ ءِ کلام آں، اگر کسی ءَ شک ایں، قرآن پیمیں مرچی فصاحتیں، بلاغتیں، عربی دان استاں، لغت دان استاں، زبردستیں شاعر استاں، بگوشے بیائے قرآن ءِ یک سورتی اڈ بکن۔ تو فرمائنی، انا انزلناہ فی لیلۃ القدر، ما اے قرآن ءَ را نازل کتا۔ اور آ قرآن برکت والے نا، تو ہما شپا کہ قرآن نازل بی، ہما شپ برکت والا بی، ہما سینہ توکا قرآن بی، ہما سینہ برکت والا بی، ہما زبان کہ قرآن وانی، ہما زبان برکت والا بی، ہما مردم سرا کہ نازل بیتا، مردم برکت والا۔ ہما ماہ توکا کہ نازل بیتا، ماہ برکت والا۔ اے درو خدائے قرآن برکت ہے۔ رمضان برکت و فضیلت چیئے؟ چیا رمضان انچو احترام و فضیلت بی کہ اے ماہ توکا قرآن نازل بیتا؟ رسول اللہ تمام نبیانی سرداریں، پرچا کہ آئی ءَ را یک زندگیں قرآن معجزہ داتگ اللہ تبارک و تعالی۔ اور عزیزان محترم، ہر سینہ ءِ توکا کہ قرآن بیتیں، آئی را جہنم ءِ آس نہ سوچی۔ دنیا ءِ آس و دنیا ءِ آس، جہنم ءِ آس آ سینہ را سوچ نہ کنتے کہ سینہ ءِ توکا قرآن موجود بیت۔ پرچے مارا حکم رستا کہ یک مردمیا کہ وقتی علم دین حاصل کتا، توری بلے درتگیں پچے گورئے، توری بلے سستگیں چمپلے پادئے، توری بلے آئی قیمت بلکیں شمئے دنیا ءِ مردمانی نظرانی توکا 2 روپیہ اور 4 روپیہ ہم نئے، پرچا غریبی، لیکن فرمائنیتے ہما چیزے کہ آئی سینہ ءِ توکا ایں، آ ہمینچو اللہ ءِ گورا صاحب قدر و منزلت ایں کہ آئی سلام آسمان ءَ چہ فرشتہ ایر کپنت۔ اور عزیز محترم، لہتے مردم گوشاں کہ واجہ ما قرآن وانگ نزانیں، مارا قرآن سک دوست بی۔ شو نزانے وانگ؟ قرآن جند پچ بکنے، خالی ای تاکاں حرفاں بچارے، ای بھی یک عبادت۔ سبحان اللہ، ای بھی یک عبادتے۔ قرآن چارگ یک عبادتے، قرآن حروفانی چارگ یک عبادتے، قرآن بوسہ دیگ و دل سر دارگ یک عبادتے۔ ہنچو کہ بیت اللہ طواف بھی مکاں، ہچ مکاں، ہشکا بنند بیت اللہ را بچار و ارسانہ بریچ، آ عبادت توکا شمار بی۔ قرآن زانے چیئے؟ چیست قرآن اے کلام حق شناس، چیست قرآن اے کلام حق شناس، رونمائے ربنا آمد بناس۔ چیست قرآن اے کلام حق شناس، رونمائے ربنا آمد بناس۔ فرمائنیتے زانے قرآن چیئے؟ اگر ترا را حق بینی جذبہ ہستے تو من ترا را گوشاں قرآن چیئے؟ اللہ تبارک و تعالی وتی بندیان گوشی، اے منی بندہاں، شما منی جلوہ خواہش دارتاں کہ منا بگندے؟ شوق دارتاں؟ شما منی نبی محمد امت ہے۔ حضرت موسیٰ علیہ السلام فریاد و زاری کتگا کوہ طور سرا جلوہ چارگ واسطہ، نصیب نہ بیتے۔ لیکن شما منی نبی امت ہے، شما شوق دارے کہ منا بگندے؟ فرمائنیتے کہ شما اگر شوق دارے کہ منا بگندے، منی قرآن آرا بوانے، منی تمامی صفت قرآن توکا موجود ہے۔ پرچا کہ ظاہری چمانی گوما شما منا دیست نہ کنے، قرآن ءَ را بوان، منی صفتانا تو چارے کہ خدا ستارے، خدا غفارے، خدا رحمانے، خدا کریمے، خدا رحیمے۔ اے تمامیں صفتانا تو کہ منیگا اشکنے، یک ذہن توکا تی تصور پیدا بی کہ خدا ذات چونیں ذات۔ عزیز محترم، مغل بادشاہ زمانے ہندوستان ءِ تہا اور ایران ءِ بادشاہانی گوما ہمیشہ دوستی بیتا۔ ہندوستان ءِ بادشاہانی وت مہ وت دوست بیتگاں۔ تو ایران ءِ یک شہزادہ ءَ، تو زان ئے شعر شاعری ءِ چرچا بیتا۔ اگر حافظ شیرازی ہم ایران ءِ گیں، اگر سعدی شیرازی ہم ایران ءِ گیں، اگر سکندر نامہ ءِ کتابے ہم ایرانی ءِ، فارسی ءِ توکا شعر و شاعری، اگر عاشق رسول گوستگ انت ہم تو ہم ایران ءِ توکا باز گوستگ۔ تو یک شہزادہ ءَ یک روچے دپا آئی ءَ گا یک مصرعے در اتک۔ مصرع یکے ہستے شعر، یکے ہستے مصرع۔ مصرع ہمائیں کہ کپے، دگہ کپے ہور کنی نی شعر پورا۔ ایشی ءِ دپا یک مصرعے در اتک۔ مصرع ایشی ءَ دوست بی، نی سر جنت پاد جنتی دومی کپا ہور کت نہ کن۔ نی ناقص۔ تمامی ایرانی شاعری لوٹائینتاں کہ منی اے کپ ایشی ءَ پورا بکنے۔ آ بھی سر پاد جناں گوشی مئے دستا نہ بی۔ اے یک انچیں خیالے ترا اتکا گنوکی خیالے بلے۔ ناں گوشی ایشی ءَ را پورا بکنے۔ پتارا وتی گوشتی، پتا گو فکر مکاں، ہندوستان ءِ توکا فارسی شاعر بازاں، من مغل بادشاہ ءَ را خط لکھاں کہ اے وتی شاعرانی ذریعہ چہ شما اے مصرع ءَ را پورا بکنے اور ایشی ءَ منی گورا را دے۔ خط لکھتی۔ آئی ءَ گو کہ او مزنیں ہبرے نے، تمامیں وتی شاعرے لوٹائینتا، ارے بیائے منی دوستا لکھتا کہ اے مصرع ءَ را پورا بکنے، شعرے ایشی سرا ایر بکنے۔ ایشاں بھی وتی کوشش کو، گوشی واجہ مئے گوما بھی نبی، اے باریں چونی خیال ایشی ءَ کتا، اے مئے دستا نبی۔ بادشاہ حیران بی، فکر مند بی، اے بلاہیں شاعر یک کسانوکے شعرے پورا کت نہ کناں، ما آئی ءَ را چے جواب بدیاں؟ لوگا ات، بزاں بادشاہ ءِ جنک زیب النساء، اے بھی شاعرے۔ زیب النساء ءَ وتی پتارا دی کہ فکر مندے، گوشی ابا جان تو باز فکر مندے، گوشی چے کناں، یک مصرعے دیم داتا شاہ ایرانا اور من ادا درستانا پیش کتا، کسی اڈ کت نکا۔ گوشی ابا کمو منا بھی تو پیش بدارے، من بھی وتی زور آزمائی کناں۔ داتی آئی ءَ را، آئی ءَ چارے دگندی، او، اے نبی بابا، اے گپے انچی آئی ءَ جتا، اے و نہ بنی۔ ہر فکر مند بی، گوشی ابا، اے باز مشکل ایں، بلے من کوشش کناں۔ ہر روچ نی ہمے چکر ءِ توک ءَ۔ داں یک روچے جنی آدمانی وقار ایں، یعنی تیلے مشاں وتارا، گدے مٹ کننتے، چماں سرمک کننتے۔ خدایا جنی آدما را زیب و زینت واسطہ پیدا کتا، مردین نہ، جنی آدم۔ شریں گد گورا بکنا، زیورات پر بکنا، چماں سرمک بکنا، سرا تیل بجننتے، جنی آدمانی واسطہ زیب و زینت ہست۔ تو چم سرمک کنگایا آدینک دیما تے چو چارگا ہے، پرچا کہ غلط مرو، پورا چم توکا منیگا سرمک برو۔ سرمک کنگا و چم سرمک کمو کہ تیز۔ سرمک کہ تیز بی چماں کہ لگی گڑا ارس دیں چم۔ نی چم اشی ارس ناک بیتا، ہما ارساں چی یک ارسے پٹے تو آدینک چکا کپت۔ نی ہمے آدینک و اسپیت روشنے یک قطرے ارس کپتا، نی ہما ارس توکا سرمک بھی ماننگو۔ گوشی، بیارے کاغذے منا بدے، شعر من تیار کتا۔ سبحان اللہ، بیارے من شعر تیار کتا۔ مولد، مولد درک بیتا کاغذ، گوشی، جلدی بیائے کہ بیال مکنا۔ آئی شعری لکھے، چیرا وتی شعری لکھے، شو پتارا داتے۔ گوشی، اشی ابا جان، پت بھی خوش بی، گوشی، باز بہترین چیزے را داتے بادشاہ نے۔ بادشاہ وتی شہزادگا گو کہ اشی تی شعر اتکا۔ گوشی، او آفرین بی بی اشیارا، لیکن نی تو بلک اشیارا کہ ای شاعر را دے منی گورا، من اشیا انعام دیاں۔ نی بادشاہ گو، نی چٹی شاعر نہیں، منی چک کی ایشا من کجا دیم دیاں؟ نی آ جنینی نی۔ یا اشی دیم they آیا چه خبری جنینی شعر گشتا۔ اصلا علی شمارا سمجھائے نا، مصرع چی بیتا اور پورا چون کو آیا۔ مصرع ای بیتا، گوشی، در ابلق کسی کم دیده موجود، در ابلق کسی کم دیده موجود، در ابلق کسی کم دیده موجود۔ موتی رنگ استی اسپیت۔ مروارد نہ، اسپیت۔ پرو رنگیں مروارد کدی نہ۔ مروارد ہرچی ہستے اسپیت۔ تو اے شاعر گوشیتے کہ مروارد اگرچہ اسپیت بینتے، لیکن یک مرواردے ہنچی ہستے کہ آ پرو رنگیں۔ نی ایشی سرا شعر کئے بست کنتے کہ ایشی و غلط گوشتا، مروارد کدی پرو رنگ بی، مروارد پرے رنگ نہ بی، مروارد و اسپیت بی، ای غلط ایں، ایشی سرا شعر نہ بی۔ ایران شاعراں بھی ہتھیار دور داتا اور ہندوستان شاعراں بھی ہتھیار دور داتا۔ اخیرا زیب النساء بھی بیچارگا ہتھیار دور داتا، لیکن اتفاقاً ہمیں وقتی کہ سیرموگ واقعہ کہ پیش ات، نی لکھتی۔ چی لکھتی؟ گوشی، در ابلق کسی کم دیدہ موجود، در ابلق کسی کم دیدہ موجود، مگر اشک بتان سرمہ آلود۔ سبحان اللہ، سے بنائے تھے۔ در ابلق کسی کم دیدہ موجود، مگر اشک بتان سرمہ آلود۔ کہ واقعی خاکستری رنگ مروارد بنے، بلے محبوبانی چما کہ سرمگ کہ لگی، ہما ارس کہ سرمگ گوما ہور بیت و کئیت جالا، آ ہم مثل مرواردیں۔ سبحان اللہ۔ در ابلق کسی کم دیدہ موجود، در ابلق کسی کم دیدہ موجود، مگر اشک بتان سرمہ آلود۔ دیوانہ بی آ شہزادہ کہ بیارے ای شاعرا را کہ ما آئیا مالا مال کناں۔ خطے نبشتے کو دیم داتے، بادشاہ سلامت، ای شاعر ء جلدی راہ بدے کہ من ایشی قدر بکناں۔ بادشاہ پدا پریشان بی، لوگا شد۔ زیب النساء گوشی، ابا تو پدا پریشان ئے؟ گوشی، نی چٹی نی۔ آ گوشی، شاعر ء راہ دے، نی من ترا کجا بڈا کناں راہ دے؟ گوشی، ابا جان، ای بھی فکر ء ہبرے نے، منی راہ دئیگ ء ضرورت نے، من یک شعرے ترا لکھاں دے، ہمیشہ راہ دے، اگر آ مردمے وت سرپد بی۔ اگر آ مردمے تو وت سرپد بی۔ چو بلک، لکھ کے داتی بادشاہ گو، باز شر، لفافہ کو دیم داتی۔ چی لکھتی؟ گوشی، در سخن مخفی منم چون بوئے گل در برگ گل۔ در سخن مخفی منم چون بوئے گل در برگ گل، ہر کہ دیدن میل دارد در سخن بیند مرا۔ فرمائنیتے کہ ما، منی مثال چیئے، من کیاں؟ منارا لاتی فارسی کلام ما اڈ کتا، کتاب صورتا منی شعرانی توکا، من وتی شعرانی توکا پوشیدہ آں۔ ہنچو کہ گلاب پل خوشبو کہ استیں، گلاب پل تاکانی توکا بو گندگ نہ بی۔ کسی آرا کہ بو خواہش بی، گڑا گلاب تاکا چاری بو وت لگی۔ باقی گلاب بو ء کس محسوس نہ کن، کس گویا دیت نہ کن۔ گوشی من گلاب پل بو ء بگنداں، گندگ نہ بی۔ آ پوشیدہ ایں گلاب تاکانی توکا۔ ترا اگر گلاب خوشبو ء ترا خواہش ایں، گڑا گلاب تاکا بچار، ترا خوشبو لگی۔ تو منی جند کہ استیں، وتی شعرانی توکا من پوشیدہ آں۔ اگر ترا منی گندگ ء خواہش ایں، منی کتابانا لوٹائین بوان، تو زانے من کئے آں۔ در سخن مخفی منم چون بوئے گل در برگ گل۔ در سخن مخفی منم چون بوئے گل در برگ گل، ہر کہ دیدن میل دارد در سخن بیند مرا۔ شہزادہ عقل استا، سمجھتے کہ ای جنیں آدم، ای پردہ نشین، ای جنیں آدمی، پمشکا ای ڈولا لکھتگی۔ تو ای منا ای واقعہ بیان کنگے مقصد چی ایں کہ گویا اللہ گوشی، اے منی بندہ، ترا اگر منی گندگے خواہش ایں تو منا دیست نہ کنے، لیکن من وتی کلام توکا پوشیدہ آں، کسی منا گندگے خواہش ایں، منی قرآن تلاوت بکن۔ در سخن مخفی منم چون بوئے گل در برگ گل۔ در سخن مخفی منم چون بوئے گل در برگ گل، ہر کہ دیدن میل دارد در سخن بیند مرا۔ تو در اصل ء کسی لوٹیتے کہ من پروردگار ذوالجلال ء زیارت بکناں، گڑا قرآن تلاوت بکن، قرآن پاک ء را بوانیتے، آئی ء را ہما شیرینی اور ہما لذت آئی ء را محسوس بیتے کہ بے شمار۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ فرمائنیتے، خود بیان کنتے کہ من وتی رب ء را واب توکا 100 برا زیارت کتا۔ 100 برا من زیارت کتا، 99 برا کہ من زیارت کتگا، من گوشتگ کہ اگر صدمی برا بگندانی یک جستے من کنانی، گڑا صدمی برا من دی، من جست کو کہ چہ پیم نجات رسی قیامت روچا تی بندہانا، گڑا من یک دعائے سوج داتی کہ اے دعایا مردم بندہ بواننتے، آیانا قیامت روچا نجات رسی۔ تو اللہ ءِ ہنچیں بندہ گوستگ انت کہ ادا چمش بند کتگاں، اودا خدا ءِ مجلس توکا شتہ رستگ۔ عزیزان محترم، تو فرمائنی، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ فرمائنی، ما قرآن نازل کتا شب قدرا، وما ادراک ما لیلۃ القدر۔ آیا ترا معلوم ہے شب قدر چونی شپی؟ عزت والا شپ چونی شپی؟ لیلۃ القدر خیر من الف شہر۔ فرمائنی تے کہ شب قدر کہ ہستی 1000 ماہ چی آئی عبادت ثواب انگا گیشتر۔ 1000 ماہ حساب کش بچار، 82 سال یا 83 سال بہ۔ مئے گو شمے عمر 80 سال نہ بی۔ مئے گو شمے زندگانی عمر کہ ہستیں 80 سال کج کج کزا یک بر دی بہ 80 برو، 60 و 70 و 75 و ہمیں ڈول رو۔ نی ایشی معنی شپ قدر یک شپی اگر ما بنندیں عبادت بکنیں، مارا 82 سال عبادت ثواب رسی۔ پورا زندگی عبادت ثواب رسی۔ نی گڑا اے شپ کجام ہے؟ من عرض کو شمے خدمتا کہ گیشتر قول ہمیشیں کہ اے شپ 27 شپ ہے۔ اور اشی چیزے دلیل بھی منی گورا موجود ہے، من شمے خدمتا پیش کنا۔ اور آ دلیل چی ہیں؟ خود ہمیں سورت جند ہے۔ خود آ ہمیں سورت جند ہے۔ چی؟ گوشدار، اے سورت توکا من شمارا جست کناں کہ اے سورت توکا لیلۃ القدر کہ ہستی چنت بر آتکا؟ لفظ لیلۃ القدر چنت بر آتکا؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ بیان کنتے کہ اے سورت توکا لیلۃ القدر ء حساب بکنے کہ چنت بر آتکا۔ نی من وانانی، رند شمارا من جست کناں کہ چنت بر آتکا۔ فرمائنی تی انا انزلنا، واب اتاں گڑا وہ جواب دات نہ کنے، اگر آگاہ اتاں گڑا جواب صحیح دیتا۔ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ لیلۃ القدر خیر من الف شہر، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر، سلام ہی حتی مطلع الفجر۔ چنت بر آت؟ جزاک اللہ۔ آگاہ تا معلوم بی واب نہ تا۔ سئے رندا قرآن پاک توکا اے سورت ء لفظ لیلۃ القدر اتکا۔ شرینی دومی سوال، لیلۃ القدر اشی حرف چنچکاں؟ حرف زانے؟ لام، یا، لام، تے، الف، لام، قاف، دال، رے، چنچو بیتا؟ نو۔ یک لیلۃ القدر ء توکا چنچو حرف؟ نو۔ چنچو لیلۃ القدر اتکا؟ سئے۔ نو سئے 27۔ ہاں۔ 27 شپ شب قدریں۔ مرچی چنچو تاریخ ہیں؟ ایشپی چون تاریخ ہیں؟ 27 تاریخ ہیں۔ مرچی کجا شپ ہیں؟ شب قدر۔ مرچی چی بیتیں؟ تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام۔ سبحان اللہ۔ نی مرچی چی بیتیں عزیز محترم؟ یبرے یک حدیث گوش بدارے۔ حدیثا چہ پیسر منی محبوب رسول سرا یبرے درود بوانتا۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام کلیم اللہ ہیں۔ آ خدا ء گوما کدی کدی لاڈکیں گپ بھی جنت۔ لاڈکیں نبی ہے، کلیم ہے نا۔ آئی ءَ تورات ءِ توکا ونت کہ امت محمد ءَ را یک شپے رسی لیلۃ القدر کہ آئی ءِ توکا اے مزنیں ایشانا ثوابے رسی۔ نی جستے کو، الہی ارید قربک، اے اللہ من لوٹاں کہ من آرا تئی قرب نصیب بہ بی۔ اے اللہ من لوٹاں کہ من تئی گوما گیشتر نزدیک بہ باں۔ اللہ تعالی فرمان کو، قربی لمن استیقظ لیلۃ القدر، منی قرب ہما مردم آرا نصیب بیتیں کہ شب قدر آگاہیں۔ پدا حضرت موسیٰ علیہ السلام پدا جست کو، الہی ارید رحمتک، اے اللہ من تئی رحمتانی واسطہ ہم شدیکاں، من تئی رحمتانا لوٹاں۔ اللہ جواب دا، رحمتی لمن یرحم المسکین لیلۃ القدر۔ فرمانی تے جواب دا کہ منی رحمت ہما مردماں نصیب بی کہ شب قدرا شدیک و مسکین و غریبانا رو درگیجی اور آیانی دست شفقت ءِ سرا ایر کنتیں اور آیانا لاپا سیر کاں، گودش دنتیں، دلش خوش کنتیں، آیانی سرا منی رحمت نازل بینتیں۔ پدا جست کتے، الہی ارید الجواز علی الصراط کالبرق۔ اے اللہ، من موسیٰ ہمے لوٹاں کہ اے 3000 سال کہ تئی پل صراط ءِ راہیں، اے اللہ، من لوٹاں کہ من ایشی سرا چہ ہنچو بگوزاں، ہنچو کہ گروک شہم کنتیں۔ من لوٹاں کہ ہنچو بگوزاں کہ گروک شہم کنتیں۔ پل صراط 3000 سال ءِ راہیں، منی عزیزاں۔ خداوند ذوالجلال جواب دات، ذالک لمن تصدق لیلۃ القدر، کسے لوٹی کہ پل صراطا چہ بسرعت و تیزی گوما پار بہ بی، آ لیلۃ القدر شپا کمو دستا پچ بکا، خیرات و صدقات بکا۔ پدا جست کتی، الہی ارید ان اقعد تحت ظل اشجار الجنۃ و آکل من ثمارها۔ اے اللہ، من لوٹاں کہ جنت ءِ درچکانی ساہگ ءِ چیرا بننداں اور آئی ءِ ثمرہ و میوہاں بوراں۔ اللہ فرمان کو، ذالک لمن سبح تسبیحہ لیلۃ القدر۔ آ ہما مردماں جنت ءِ ساہگ نصیب بی، ہما مردمانا جنت ءِ میوہ نصیب بی کہ آ لیلۃ القدر ءِ شپا بہ تسبیح و تہلیل و عبادت گوازیننت۔ پدا عرض کتے، الہی ارید النجاۃ من النار۔ اے اللہ، من لوٹاں کہ من جہنما چہ بہ بچاں۔ اے اللہ، من لوٹاں کہ جہنم ءِ گرمیں گوات بھی منا مہ لگی۔ اللہ فرمان کو، ذالک لمن استغفر اللہ تعالی لیلۃ القدر۔ کسے لوٹی کہ جہنما چہ بہ بچی، کسے لوٹی کہ جہنم ءِ آسا چہ بہ بچی، تو آ شب قدرا توبہ و زاری بکنتی، من آئی ءِ گردنا آزاد کناں۔ عزیزان محترم، اے ہستیں شب قدر ءِ فضیلت اور اے شپ ءِ توکا تنزل، چی بیتیں؟ تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ فرمائنیتے کہ اے شپ ءِ توکا حضرت جبریل امین سدرۃ المنتہا ءَ یلو دنتیں، فرشتیانی یک جماعتی ءِ گوما ایر کپی جالا بہ حکم خداوند ذوالجلال۔ اور جنڈی ءَ گون انت۔ تمام فرشتیاں زیری ایر کپی۔ نی گوشی نی بیائے شنگ بئیں مرچیگیں شپا۔ خدائے سلامانا بریں، ہما مردمانا رسینیں کہ مرچیگیں شپ ءِ توکا بیدار و آگاہ۔ در کاینت فرشتہ، جبریل بھی در کئیتے اور تری تمام روئے زمین ءَ مشرق و مغرب ءَ گشت کنتے۔ ہرچی کہ نماز وانگ ءَ ایں، ہرچی کہ تلاوت کنگ ءَ ایں، ہرچی کہ عبادت کنگیں، ہرچی کہ سجدہ توکا کپتا، جبریل امین کئے آئی عزت اور احترام گوما گلاش کنت، آئی جان پٹ پاد کنت، آئی دستاں لگی۔ ہر وھدی جان تی برمش گت، بسمجھ کہ ترا جبریل مصافحہ کتا۔ فرمائنیتن، تنزل الملائکۃ، فرشتہ ایر کپنتی چہ آسمانا چے، والروح، روحا چے مراد روح القدس حضرت جبریل امین ہے۔ اور اے ایر کپگ اشانی وتی سرا نے، باذن ربہم، بہ رب اجازتا چی ایر کپگ، خدائش دیم دنتی۔ اور اے چیا ایر کپاں؟ اشانی واسطہ خدائے سلامش گون۔ سلام، اللہ طرفا چی سلامتی پیغامش گونے پیداگیں کہ شمے بے فکر ببیتاں، اللہ شمارا سلام کتا۔ اللہ شمے واسطہ منزل آسان کتگ، سلامتی شمے واسطہ قیامت روچا۔ اور اے کدی دا کدی مغربا کہ مرچی روچ غروب بیتا، اے شروع بیتا سلسلہ اور ختم بیتے کدی؟ وقتی کہ بام در کے، صحب بام در کے، اے سجیں شپ توکا نزول رحمت۔ اللہ رب العزت مرچی وتی عرش یلا داتگی، مئے مہمان مرچی۔ خدا مرچی شپا مئے مہمان۔ اللہ مئے مہمان ہے۔ اللہ مرچی ایر کپتا مئے گورا، مارا شواز کاں۔ شدی کئیں کہ منی سیر بکنا، بیمار کئیں کہ منی دراہ بکنا، گنہگار کئیں کہ منی بے بخشاں، بے اولاد کئیں کہ منی اولاد بدیاں، اور مصیبت زدہ کئیں کہ منی مصیبتاں دور بکناں۔ مرچی من وت اتکا شمارا ٹوہینگایاں، بیائے منی دروازگے دپا، دامنارا وتیگا بدارے کہ من شمے دامنارا پر کناں دیاں۔ امروز شاہ شاہاں مہمان شدست مارا، امروز شاہ شاہاں مہمان شدست مارا، جبریل با ملائک دربان شدست مارا۔ وپسگ شپ نہ، مرچیگیں شپ ارس ریچگ شپے، گریوگ شپے۔ پشتا چکا بجنے بچارے کہ ما شما چونیں گرانیں بوجئی گناہانی پشتا یل داتا۔ اے بلاہیں گرانیں بوجئے وزنا ما قیامتا زرت کنیں؟ زرت نہ کنے۔ مرچی وتی خدائے گورا ہمے توبہ و زاری کنے کہ اے بوجہ مئیگا مئے گردنا چہ دور بکا مولا۔ مرچی ہمے بوجہ دور کنگے واسطہ مارا شمارا خدائے بارگاہ عرض کنگی ہیں۔ حدیث توکا اتکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے، ان العبد اذا دعا ربه وهو يحبه۔ وقتی بندہ وتی دستانا چست کنتی دعائے واسطہ، وقتی بندہ ارس رچگا بینتی، وقتی بندہ توبہ توبہ کنگا بی، وقتی بندہ فریاد و زاری کنگا بیتے، نی اللہ تعالی فرمان کنتی، یا جبریل، لا تعجل بقضاء حاجت عبدی۔ او جبریل، منی بندے سوالا جلدی پورا مکاں، منی بندے سوالا جلدی ہو مکاں۔ اے لوٹگے انچو مدے، صبر کاں، منا اشی لوٹگ سک وش بینتے۔ یا جبریل، لا تعجل بقضاء حاجت عبدی، فإنی أحب أن أسمع صوته۔ پرچہ من لوٹاں کہ من ایشی آواز ء گوش بداراں، من ایشی فریاد ء گوش بداراں، من ایشی فریاد دوست بینتے۔ عزیزان محترم، خدایا بندہ فریاد دوست بین۔ اللہ گوشی، بچاری بندہ زانتے کہ منا چی بغیر ایشیا کس نیستے۔ بچا من توار جنگے، فریاد کنگے، عاجزی کنگے۔ عزیز محترم، مجنون ءِ واقعہ منا یاد اتک کہ مجنون لیلا ءِ عشق ءِ توکا ہنچو دیوانہ بیتگ ات کہ شہر یل داتگ ات، پچے من جانا نیست، شہرا کہ کئے چکی سنگ جن۔ نامی قیس انت، لیکن آئی حالت چارنتی جننتی سنگ اور آئی گوشن مجنون، مجنون عربی توکا گوشن دیوانے آرا، گنوک آرا۔ تو اشی شہر یلا داتگا جنگل شتگا۔ جنگل۔ نی جنگل بزگا بیچارہ۔ ورگی ملاپا نشو۔ بستر اشیا نیستی پہ وپسگے واسطہ۔ ہر جاگہ یا یک سنگ سر چیرے کو۔ واب اشیا نے کوکار سلوات انت سجیں شپ فریاد کا۔ تو یک شپے ہمیں مجنون وتی سر وت بزگ بی۔ وتی حالت چارتے، وتی سر وت بزگ بیتے، ذرا کم کہ ہوشی ات، وت سر وت بزگ بیتے، نی گوشی سر دیم برزا کو گو خدایا شکایت کنگا لگے، اللہ گوما شکایت کنگا لگے۔ گوشی یک شب مجنوں بخلوت گاہ راز، یک شب مجنوں بخلوت گاہ راز، گفت اے پروردگار بے نیاز۔ یک شپ مجنونا تنہائی توکا وتی تکلیف کے دیتنتے، بزگی کے دیتے، دی سر برزا کو گوشی، او اللہ، منا بچار تو منا چون بزگ کتا، منا تو چتو بزگ کتا۔ آہ، گوشی، یک شب مجنوں بخلوت گاہ راز، گفت اے پروردگار بے نیاز، تو چرا نامم بہ مجنوں کردئی، تو چرا نامم بہ مجنوں کردئی، عشق لیلا در دلم چون کردئی۔ اے اللہ، تو من دیوانہ و گنوک چیا کتا؟ من شرم شری مردی تو۔ لیلا محبت تو منی دل توکا پرچے پیدا کو، منا چو دیوانہ پرچے کتے؟ اے منی حالیں بچا۔ کردئی خار مغیلاں بالشم، کردئی خار مغیلاں بالشم، میکشم شبہا بگردوں نالشم۔ تو اے بچار دنیا لوگا وتیگا بسترانی سرا وابیں اور منی حالت اشیں کہ ما ادا کنٹگانی، چش کنٹانی سرا منی سر ایر، سجے شپ واب منا نے اور منی نالگانی توار عرش اعظم رو۔ سجیں شپ من پریاد کنگا، خدایا تو منا چو پرچے بزگ کو؟ کردئی خار مغیلاں بالشم، کردئی خار مغیلاں بالشم، میرود شبہا بگردوں نالشم۔ منی فریاد توار ما آسمان روتی شپا۔ او من بے آراماں۔ تو من پرچے اے اللہ چو بزگ کتا؟ جواب ء گوشدار۔ ہاتفش گفتا کہ اے مرد غریب، ہاتفش گفتا کہ اے مرد غریب، لاجرم دادم ترا غمہا نصیب۔ ہاتفش گفتا کہ اے مرد غریب، لاجرم کردم ترا غمہا نصیب۔ ہاتف ء جواب دا کہ مجنون تو راست گوشے، واقعی من ترا را سک بزگ کتا اور بازیں غمی من تی سرا داتا کہ ترا نہ روچا آرامے نہ شپا آرامے، لیکن زانے پرچے؟ اے غم من ترا پرچے داتا؟ ہمیں پرچی آ را گوش بدارے۔ ہمیں پرچی آ را گوش بدارے کہ ہمیں حدیث من شمے خدمت پیش کو، ہما حدیث مطابق ہے۔ فرمائنی تے کہ غم من ترا پرچے دا؟ فرمائنی، خوش نماید نالہ شبہائے تو، خوش نماید نالہ شبہائے تو، ذوق ہا دارم بہ یاری ہائے تو۔ گوشی تئی ہمیں شپ فریاد من دوست بینتے۔ بندہ فریاد منا را سک دوست بینتے۔ جبریل آ را پمشکا من گوشاں، صبر کن جبریل، بل اشیا را ابرے، بلے من شری ء گوش بداناں کہ منی بندہ زان کہ منا چہ بغیر آئی ء را کسے نیست۔ اور اے مجنون، تو چے سمجھے کہ لیلا ء کارے؟ لیلا ء ترا گنوک کتا؟ لیلا چے بلائے؟ لیلا نہیں۔ کار لیلا نیست، این کار من است۔ کار لیلا نیست، این کار من است۔ حسن لیلا عکس انوار من است۔ لیلا نہیں، منا۔ در اصلا تو لیلا دیتا گنوک نہ بیتگے، در اصلا لیلا چہرہ سرا من یک شہمی من کتا۔ منی نور ءِ یک شہمے کپتگا، تو ہما نور دیتا تو گنوک بیتگے۔ کار لیلا نیستی کار من است، کار لیلا نیستی کار من است، حسن لیلا عکس انوار من است۔ تو عزیزان محترم، در اصلا پروردگار ذوالجلال لوٹیتے اے ہبرا کہ منی بندہ منی دیما فریاد بکنتے، منی دیما معافی بلوٹیتے، منی پرچا منارا ہمے بندہ فریاد و معافی اور توبہ منا سک دوست بیاں اور منی دروازگے دپا کسی کئیتے ما آئی را خالی واپس نہ کناں۔ کدی ما آئی را خالی واپس نہ کناں، بلکہ ما آئی دامنا را از گوہر مرادا چہ پر کناں۔ تو عزیز محترم، معلوم بی چری واقعہ چی و چری حدیثا چی کہ خداوند ذوالجلال را بندہ آہ و زاری، بندہ توبہ، بندہ دعا و فریاد سک دوست بینت۔ اللہ وتی بندیاں چہ ہمے ہبرے تمنا داریتے، خواہش داریتے کہ منی بندہ شپ روچ منی گورا معافی بلوٹنتے، شپ روچ منی گورا عاجزی بکننتے۔ عزیز محترم، ای چیزے توکا بایدیں کہ ہمیشہ ما شما پیش پیش بہ بیتینیتیں، لیکن مرچی کہ خاص رحمت خدا مارا آواز دئیگیں، بایدیں مرچی مئے ارس بند مباں۔ مرچی بایدیں ما جستجو بکنیں کہ مئے اللہ کجائیں، مئے پروردگار کجائیں۔ مرچی وتی پروردگارا را ما آواز بدیں۔ وتی ربا را توار بجنیں، وتی ربا را سوز دل گوما توار بجنیں تاکہ پروردگار ذوالجلال کہ استے امیدے کہ مئے فریادا گوش داری۔ کجیں اللہ؟ اللہ مہمان۔